بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2023-يىل 1-ئاينىڭ 4-كۈنى. ئەمدىلىكتىكى سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز مۇنداق، ماۋزۇ مۇنداق. ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈشنىڭ گۇمران بولۇشى ياكى شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنىڭ بىر قېتىملىق سىناق مەشقىدۇر. ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى ئوۋياڭ ۋېن. 2022-يىل 12-ئاينىڭ باشلىرىدا يۈز بەرگەن ھەرىكەتچان نۆلگە چۈشۈرۈش تۇيۇقسىز توختاپ قالدى. بۇ تارىخىي ۋەقەنى شى جىنپىڭ سىياسىي خىزمەت پائالىيىتىنىڭ تۇيۇقسىز توختاپ قېلىشى، ئەقلىي تاللىشى دېگەندىن كۆرە، شى جىنپىڭ ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈش مۇستەبىت سىياسىي قۇرۇلۇشىنىڭ تۇيۇقسىز گۇمران بولۇشى دېگەن تۈزۈك. سەپسەتىلەشكەن تىل-ئىبارە سىستېمىسى گەرچە قۇدرەتلىك كۆرۈنسىمۇ، سەپسەتە ئېچىپ تاشلانغان ھامان ئۆزىدىن ئۆزى گۇمران بولىدۇ. 1991-يىلى سابىق سوۋېتلار ئىمپېرىيىسىنىڭ گۇمران بولۇشى مۇشۇنداق تۇيۇقسىز يۈز بەرگەن ئەمەسمىدى؟ ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈش مۇستەبىت سىياسىي قۇرۇلۇشنىڭ گۇمران بولۇشى ئەجەبا جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھاكىمىيىتىنىڭ گۇمران بولۇشىنىڭ ئەڭ ئاخىرقى سىناق مەشقى ئەمەسمۇ؟ ئۈرۈمچىدە يۈز بەرگەن بىر مەيدان جامائەت پىكرى، ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابى، ئىجتىمائىي بوران-چاپقۇن دەپ ئاتاشتى جامائەت پىكرى. بۇ بوران-چاپقۇن شىددەتلىك، بىر ۋاقىت ئىچىدە ۋە پۈتۈن دۇنيادا ناھايىتى زور، قۇدرەتلىك زەربە دولقۇنى پەيدا قىلدى. بۇ زەربە دولقۇنىغا ئەگىشىپ جىمجىت ياتقان جۇڭگو جەمئىيىتى، جۇڭگو جەمئىيىتىدە بىر نەچچە ھەپتە ئىچىدە تۇيۇقسىز ۋە جىددىي ھەم نازۇك ئۆزگىرىش پەيدا قىلدى. 3 يىل داۋاملاشقان ھەيۋەتلىك ھەرىكەتچان نۆلگە چۈشۈرۈش بىر كېچىدە دېگۈدەك يېلى چىقىپ كەتكەن توپتەك سالپىيىپ قالدى. سانسىزلىغان ئادەم كۈچى ۋە ماددىي كۈچ ئىشلەتكەن چېكى يوق، ھېسابسىز دىئاگنوز قويۇشلار، كوچىلارنى بىمەنە دېزىنفېكسىيە قىلىشلار، تەپ تارتماستىن كوچىلارنى، رايونلارنى، ئۆيلەرنى قامال قىلىشلار، كەڭ كۆلەمدە قۇرۇلۇۋاتقان فاڭساڭ نەزەربەندخانىلىرى قاتارلىق زورىۋاللىق ۋاسىتىلىرى قۇرۇلۇشى تۇيۇقسىز توختاپ قالدى. ۋەھشىيلەشكەن، ياۋۇزلاشقان كوچا-كوچىدا قاتراپ يۈرگەن ئاق خالاتلىق سېسترالار، ئەمەلىيەتتىكى ئەسكىرىي قىسىملار تۇيۇقسىز غايىب بولدى. كىشىنىڭ ئويلاپ يېتەلمەيدىغىنى، دىققەت ۋەتەنداش، جۈملىدىن ئالاقىدار تەرەپلەرنى ئۆز ئىچىگە ئالغان، ھەتتا شى جىنپىڭنىمۇ شۇنىڭ ئىچىدە بۇنداق زور ئۆزگىرىش نېمىشقا يولغا قويۇلدى ۋە نېمىشقا مۇشۇنداق ۋاقىت مەزگىلىدە يولغا قويۇلدى، ھېچكىم بۇنى چۈشەندۈرۈپ بېرەلمىدى. دىققەت ۋەتەنداش. قىلچە تەييارلىقسىز بىر كەسكىن ھالەتتىن جەمئىيەتنىڭ ئىككىنچى بىر كەسكىن ھالىتىگە سەكرەپ ئۆتۈشى، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تاشقىندەك يامراپ كېلىشى، ئۆلۈم-يېتىمنىڭ كۆپىيىشى، دورا-دەرمەكنىڭ كەمچىل بولۇشى، داۋالاش سىستېمىسىنىڭ گۇمران بولۇشى، جەسەت كۆيدۈرۈشنىڭ ئۆچرەت بولۇشى. ئەگەر شى جىنپىڭنىڭ 3 يىللىق نۆلگە چۈشۈرۈش سىياسىتى 2022-يىلنىڭ ئاۋۋالقى يېرىمىدا شاڭخەيدە دوزاخ پەيدا قىلدى دېيىلىدىغان بولسا، قامال قىلىش گۇمران بولغاندىن كېيىنكى بۈگۈنكى كۈندە جۇڭگودا ئەمدى ئاخىر زامان يېتىپ كېلىشنىڭ بەلگىلىرىنى ئوتتۇرىغا چىقاردى.